دا ݙکھ، جتھاں ظلم دی بھا پئی ٻلدی ہے۔ میکوں روہی چولستان دا ݙکھ، جیڑھے مر ڳئن او تاں مر ڳئے ہن، میکوں پورے پاکستان دا ݙکھ۔ نہ خوش تھیووں اساں خوشیاں دے بالکل قابل نئیں، نہ خوش تھیووں اساں خوشیاں دے بالکل قابل نئیں۔ اساں کیا کیتے اپݨی قوم کیتے، اساں کیا کیتے اپݨی قوم کیتے؟ کوئی چیز ݙسو چولستان دے وچ۔ ساریاں قوماں ترقی کر ڳیاں ہن، ساریاں قوماں ترقی کر ڳیاں ہن۔ اساں چپ ہیسے بھلا کیوں ہیسے؟ بڑے ظلم برداشت کریندے پیوں، بڑے ظلم برداشت کریندے پیوں۔ نئیں آندا خیال اساں چپ ہیسے۔ چکا وافر پاݨی چھوڑ ݙیندن، چکا وافر پاݨی چھوڑ ݙیندن، پر ظالم او وی بند ݙیندن۔ ساکوں ترقی کیوں نئیں کرݨ ݙیندے؟ ساکوں ترقی کیوں نئیں کرݨ ݙیندے؟ ساݙے ظالم لوک مسلط ہن۔ سارے رل تے ہک آواز اٹھاؤ، جو صوبہ سرائیکستان بݨاؤ۔ سارے رل تے ہک آواز اٹھاؤ، جو قوم سرائیکی آزاد کراؤ۔ ہک ٻیا ساری نظر میں شیئر کریساں۔ جیویں ہر کہیں کوں کہیں دا ماݨ ہوندے، جیویں ہر کہیں کوں کہیں دا ماݨ ہوندے، ساکوں ماݨ اے چولستان وی ہے۔ ساݙی عزت اے سرائیکی، ساݙی عزت تے شان سرائیکی ہن، ساݙے بہادر لوک سرائیکی ہن۔ نہ مایوس تھیووں، ہر مشکل بعد آسانی ہے۔ نہ مایوس تھیووں، ہر مشکل بعد آسانی ہے۔ جیویں ہر چیز دا ہر ہک حل ہوندے، جیویں ہر چیز دا ہر ہک حل ہوندے، ساݙا حل ہے صوبہ سرائیکستان بݨاؤ۔ جو ظلم تھی ڳئے ساݙی قوم اتے، جو ظلم تھی ڳئے ساݙی قوم اتے، ہݨ ڈھیر ظلم نہ برداشت تھیون۔ ہݨ ٹائم کینی چپ ٻاہوݨ دا، ہݨ ٹائم کینی چپ ٻاہوݨ دا۔ کجھ بݨنا ہے تاں جوش ݙکھاؤ، کجھ آپ بݨو، کجھ قوم بݨاؤ، تے قوم سرائیکی آزاد کراؤ۔ سارے ٻاہر نکل تے نعرہ مارو، صوبہ سرائیکستان بݨاؤ، صوبہ سرائیکستان بݨاؤ۔